حضور سئیں فرمایا، ام سلمہ، جݙاں میݙی دھی دی بلوغت والا وقت آوے، ولا دیر نہ کریں، میکوں جلدی ݙسیں۔ مسلمانو، سرکار سفر کنوں تھکے ہوئے واپس آئن۔ اڄݨ گھر وچ قدم حضور ٹکائے، حضور سحری کڈھی، میݙے آقا ٻیٹھے کائنی۔ بی بی ام سلمہ آہدی، یا رسول اللہ، سئیں او جیڑھا کم میݙے ذمے لاتا ہاوے، سئیں او وقت پورا تھی ڳئے، میݙے مدنی ٻیٹھے کائنی۔ حضور گھر کنوں ٻاہر ویندن، فرمائنے، بلال! آہدے، جی صدقے ونڄیں لڄپال۔ فرمائنے، یارا، ونڄ مدینے وچ چکر لائی آ، سارے میݙے عاشق سݙوائی آ، سئیں جیویں حکم ݙیو میں کریساں، لیکن جے 5 منٹ دیر چا کرو، بانگ the time تھیا کھڑے، بانگ ݙیساں تے سارے جمع تھی ویسن۔ فرمائنے، بلالا، او تاں آسن بانگ تے، میں تاں ٻیٹھاں اوندے حکم دی تانگھ تے۔ متاں آکھیں میݙا مدنیا، او تاں آئے ہن نماز دی خاطر۔ نا نا، نماز دی اذان بعد چ ݙیواہے، پر میݙا حکم پہلے پڄاہے۔ مسلمانو، جیڑھے ویلے سارے عاشق جمع تھی ڳئن، ول علی المرتضیٰ سئیں آئن۔ سرکار فرمیندن، علی! جی صدقے ونڄاں میݙا نبی۔ فرمائنے، تیݙے نال دھی زہرا دا نکاح پیا پوینداں، حکم اپݨے رب دا پیا منینداں، ہئی کجھ خرچ کرݨ کیتے؟ آہدے، میݙا سوہݨا، ٻیا تاں کجھ کائنی، ہک گھوڑا وی ہے، ہک تلوار وی ہے، ہک زرہ وی ہے۔ سئیں جے آکھو تاں ویچیساں، شادی تے میں سب کجھ خرچ کریساں۔ فرمائنے، علی، اے تلوار تے گھوڑا تیکوں جنگ وچ کم ݙیسے، اے زرہ لوہے دا چولا ہوندا۔ فرمائنے، ایہو ویچ آ تے شادی دے خرچے تھی۔ علی المرتضیٰ سئیں فرمیندن، میں ہݨ او زرہ چا تے پیا وینداں تے سوہݨے نبی دے غلام حضرت عثمان غنی سئیں آئن۔ فرمائنے، مٹھا علی، کیݙے پئے ویندو؟ سوہݨا، اے زرہ وچیساں تے شادی دے خرچے کرݨن۔ فرمائنے، سئیں چوکھے دی وچیسو؟ سئیں 480 درہم گھنساں۔ فرمائنے، اے گھنو سئیں، میں ݙینداں، میکوں ݙیو زرہ۔ واہ واہ۔ فرمائنے، جیں ویلے زرہ گھن کھڑاں، ٹرݨ پیاں تے ولا عثمان غنی سئیں سݙ ماریے۔ فرمائنے، مٹھا علی! میں آکھیم، جی صدقے ونڄیں میݙا یارا، کیا آہدیں؟ فرمائنے، یار یارے کوں تحفے ݙیندن تے یار تحفے قبول کریندن۔ میݙا سوہݨا، کیا تحفہ ہے؟ فرمائنے، جیڑھی زرہ ویچی ہئی، میں رقم ݙتی ہم، زرہ گھدی ہم، ہݨ زرہ میݙی ملکیت ہے۔ یارا، اے میں تیکوں تحفے وچ ݙینداں، اے قبول فرماؤ۔ ڳالھ سݨ میݙا علی، جݙاں میدان اچ قدم ٹکاویں، تلوار جے رحمان دی چاویں، زرہ تاں میں عثمان دی پاویں۔ سبحان اللہ۔ پر مسلمانو، ایمان نال آکھو ہاں، تحفے انہیں کوں ݙیویندن جنہاں نال پیار ہووے یا تکرار ہووے؟ او یار، صحابہ دے وچ ضد کائنا ہئی، انہیں نال پیار ہا۔ اللہ کرے تیکوں میکوں انہیں نال پیار تھی پووے۔ جیں ویلے علی سئیں ڳئے، پیسے پیش کیتے نے، زرہ پیش کیتی نے۔ سرکار فرمائے، پیسے آ ڳئے، زرہ اے کیویں؟ سوہݨا، عثمان غنی سئیں کیتی ہے، ولا تحفے وچ ݙتی ہے۔ میݙے مدنی میں ݙوہائیں ہتھ اݙ تے دعا چا کیتی۔ ولا سرکار فرمائے، ابوبکر! جی صدقے ونڄیں نبی سرور۔ فرمائے نے، میݙی دھی زہرا دے ݙاج دے جتنی سامان گھنݨے توں گھن آ۔ یار، ایمان نال آکھاں، ݙاج ݙاݨ ہمیشہ سڄݨ گھندن یا دشمن گھندن؟ جھیڑے the time کائنی، لیکن سمجھاوݨ the time تاں ہے۔ یار، ہمیشہ سڄݨ گھنݨ ویندن۔ سرکار سامان ہی انہاں دے ذمے لایا، نکاح دا گواہ وی بݨایا۔ جݙاں مدنی دھی دا نکاح پوایا، اللہ سئیں جبریل کوں بھڄوایا، ونڄ میݙے یار کوں آکھ، محبوبا، اے دھی دے نکاح جو پوائی ٻیٹھیں، ݙاج دان دا انتظام ہی فرمائی ٻیٹھیں۔ سبحان اللہ۔ حضور فرمیندے، جبریل میݙے رب کوں آکھ، میکوں لوڑ نہیں ساز و سامان دی، میکوں لوڑ ہے ہک رضا رحمان دی۔ سئیں میݙا رب راضی تھیوے، میکوں ݙاج دان دی لوڑ کائے۔ سبحان اللہ۔ اللہ سئیں فرمائے، محبوبا، تیݙی دھی زہرا یتیم ٻچی تیݙی دنیا تے تیں کنے آئی اے۔ ہݨ جو شادی کر تے ویندی پئی اے، سئیں جے ٻیا کجھ کائنی، آکھے تاں احد پہاڑ میں سونے دا بݨیساں، سارا تیݙی ملکیت اچ ݙیساں۔ محبوبا اپݨی دھی دے زیور وی بݨواویں، ݙاج وی ڈھیر سارا ݙیواویں۔ حضور آکھنے، ربا تیݙا لکھ شکر ہے، لیکن میݙا کریما، اڄ تاں دھی کوں میں ڈھڳ سارے زیور پوائی ونڄاں، ڈھڳ ݙاج ݙیوائی ونڄاں، تے غریب امتاں دی آوݨ آلی روائی ونڄاں۔ میݙا ربا جݙاں غریب امیریں دے دھیریں دے ݙاج تکیسے، اپݨے ابے دی جݙاں غربت ݙے نظر کریسے، ول توجہ میں محمد ݙے ݙیسے۔ جݙاں میݙی غریب فاطمہ دا ݙاج تکیسے، ول غریب کوں کوئی مہݨا تاں کائنا ݙیسے۔ سبحان اللہ۔ سئیں میں غربت کوں آپے پسند کیتے، میں اپݨی دھی دا ݙاج گھٹویساں، لیکن آوݨ آلی غریب امتاݨی کوں کائنا رویساں۔